ڪوٽڙيء مان ذوالفقار علي هالار موجب، بزم غالب ملڪاڻي خدا جي وسند جي دستوري گڏجاڻي سنڌ جي بهترين شاعر مسڪين سڪندر ملاح جي صدارت ۾ ٿي گذري. تقريب ۾ مهمان خاص سگا شاخ ڪوٽڙي جي جنرل سيڪريٽري عبدالستار ڀٽو، قادر سنڌي، لونگ ملاح، روشن ڏيپر، فقير غلام اصغر گاڏهي، نذير احمد ملاح اعزازي مهمان طور شرڪت ڪئي. تقريب جي شروعات شاهه عبداللطيف ڀٽائي جي وائي سان ڪئي وئي، جڏهن ته سگهڙ محمد سليمان جوڻيجو ڏور، بيت، هنر، سينگار ٻڌائي واهه واهه ڪرائي ڇڏي. ننڍڙي محسن علي سومرو امداد حسينيء جي شاعري پڙهي ٻڌائي. نثر نويس ذوالفقار علي هالار، احمد مجتبيٰ غالب جي چونڊ شاعري ٻڌائي. عبدالستار ڀٽو استاد بخاري جي شاعري پڙهي ٻڌائي. روشن ڏيپر، لونگ ملاح پنهنجي شاعري پيش ڪئي، جڏهن ته مظفر چانڊيو فقير مهدي سائين جا ڪلام ٻڌايا. پيار علي پيار، پيرل پرديسي سيتائي ۽ حضرت شاهه عبداللطيف ڀٽائي جي شاعري سريلي آواز سان ڳائي ٻڌائي. نذير احمد ملاح جانڻ چن جي چونڊ شاعري ٻڌائي ۽ واهه واهه ڪرائي ڇڏي. قادر سنڌي، فقير غلام اصغر گاڏهي، شير محمد جمالي، شاهه سائين جي چونڊ شاعري ٻڌائي، جڏهن ته عبدالعزيز خاصخيلي، عبدالجبار ڀٽو، محمد رمضان ڪانڌڙو، بشير احمد جويو، لاهوتي محمد رمضان جمالي، عبدالحميد جمالي سميت شاعرن اديبن شرڪت ڪئي. آخر ۾ گڏجاڻي جي صدر بهترين شاعر مسڪين سڪندر ملاح پنهنجي شاعري نظم ترنم سان ٻڌائي. ڪارروائي ذوالفقار علي هالار هلائي. اهڙي طرح گڏجاڻي پڄاڻي تي پهتي.